سارنگ ڀاء، تون پريشان مه ٿي. اي آئون تو سان گڏ آهيان. پورو ڳوٺ تو سان گڏ آهي. فڪر مه ڪر ڀاء. ڀورا، تقريبن سڄو ڪم مڪمل ٿيل هيو. پر مون کي سمجهه ۾ نٿو اچي ته نڀاڳي چنيسر کي ذرو به احساس نٿو ٿئي. ڀاء سارنگ، هو ته صفا بيڪار ماڻهو آهي. هو منجهان ڪڏهن به چڱائي مه ٿيندي. سچ ۾ هو واقعي بيڪار قسم جو ماڻهو آهي. تڏهن ته اسان کي لٺ کائڻ تي مجبور ٿو ڪري. اي سارنگ ابا، اي تو جي ڳالهه برحق آهي. تو ته سدائين هٿ منجهه قلم کنيو آهي. ها ڀورا، پر اڄ ته هن نڀاڳي چنيسر مون کي لٺ کائڻ تي مجبور ڪري ڇڏيو آهي. اي سارنگ ابا، تون گهٻراء نه. رب اهڙي موچاري ڪندو. گهٻراء مه. اچو اچو اچو. اچي آيا وڙهڻ لاء بيٺا آهيو وڙهو ڀلا اسان کي خبر پوي. اسان جي رستي روڪ مه ڪريو راڻا. اڙي توهان ڪهڙو چڱو ڪم ڪرڻ نڪتا آهيو جو توهان جي رستي روڪ نه ڪيون. لڳي ٿو ته جتي لاهي ڀڄڻو پوندو. اڙي او غريبؤ، غريبن جا ٻارؤ، چنيسر جي چوڻ تي توهان مون راڻي خان سان وڙهڻ آيا آهيو. اي بند ڪر پنهنجي پنڊ جي تقرير کي، اسان جي ماڻهن کي ٿو هيسين. سلو، تنهنجي ته مهماني ٿئي ئي ٿئي. پهريون ته هن غريبڙي کي ته ڏسان. اي راڻا، ڪيني سمجهائڻ جي ضرورت، اسين کوهه پوري پوء ورنداسين. اڙي منهنجي موجودگيء ۾ ههڙن دوستن جي ڪنٿارن جي موجودگيء ۾ تون کوهه لٽي هليو ويندين، ايترو معتبر آهين؟ ها راڻا خان، اڄ اسين سر ڌڙ جي بازي لڳايا آهيون. هي ڪم ڪري پوء وينداسين. موٽي وڃو ته بهتر ٿو، ان ۾ چڱائي ٿو، نه ته راڻي خان جي دتڪار چڱن ڀلن ڪنڌارن جا ڪنڌ ڪري پون، خبر اٿو نه؟ اي راڻا خان، هروڀرو ائين الائي ڪيئن ٿا وڃون، هي هتي ئي هوندا، هائو هائو. ڇا چئي؟ ڪجهه ڪونه راڻا خان، آئون هنن کي چوان پيو ته جهيڙو ڪرڻ ڪو چڱي مڙسن جو ڪم آهي. هنن کي وٺي ڪير آيو آ؟ نه نه پاڻهي آيا آهن. توسان گڏجي ڪونه آيا؟ نه نه آئون ته ائين ئي پاسي ۾ منهن پئي ويس. جهيڙو ڪرڻ به آيا هو وري هڪ ته وري ڳالهه کي ڦيرائين. ها پوء هٿ ڪڍ نه راڻا خان آئون وڃان. راڻي جي ددڪار. چڱن ڀلن ڪنڌارن جا ڪنڌ ڪيرايو جڏهن اهو چوان پيو. ڪٽي نه آئون ڇو وڙهندس. چڱو تون وڃ. تون ته آء ڪر ڀڄ ڀڄ. ها موڪلاڻي ڪونهي. ها. مڙس وٺي آيو آ. هاڻي مان توهان جي ٿو خبر وٺان. راڻا، تون ڏاڍو ڏکيو ٿيندين. توهان چڱو ڪم ڪرڻ آيا آهيو. اي ڏسو ڪجهڙو ٿا. اي سلو، اي اڀيج اڀيج، اي تنهنجي اها مجال، اي راڻي خاني تي ٿو هٿ کڻين. مري ويندا ڪانڀو، مري ويندا. مري ويندين، مري ويندين. هروڀرو موت موت نه ڪر. اجهو ٿا تنهنجي خبر وٺون، تنهنجي به، تنهنجي به. اي پوئتي هٽو، اي راڻي خان تي ٿا الرون ڪيو، اي اوهان جا اهي هٿ وڍي ڇڏيندس. اڙي ڏسو ڇا ٿا، وٺون، وٺون. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.